سماي دي خفت خما أي سماي مخفات مالت خما أي سماي تخفيتو مالت لبو لي تخافت سماي خفته اللي يخلي لك على እግዚአብሔር ህይወቱ ላይ ተስተካከለ ለተሰማያዊ ጸጋ መርካበ ይካለ ኢየሱስ ክርስቶስ ላውዝም ድርዚህ ግለጽ ተሎ እተን ሕናስኢና የነርና ዓብይ ጽምዓት እተን ሕናስኢና የነርና ኢድና ዘየለ ያው አምላኽ ገልጽ መጸጽድቅ እዩ ከመይ በለ በዓሊ ጽድቅ ልፍጸሞ ፍልዑል ዝኾነ ጎይታ ኣብ ዮርዳኖስ መንበረ ጽዋዖት ላ ዮርዳኖስ ያወሪዳ ስብሐተ እግዚአብሔር ተሰማያዊ ኣብ ዮርዳኖስ ይተገሊጹ ምስጢረ ሥላሴ ኣብ ዮርዳኖስ ይተገሊጹ ልዕሊ ኩሉ ትምህርትና ክነስተውዕሎ ዝግባና መብዛሕትና ዘይስተውዕልናዮ ትሑት ምዃንዩ ጎይታ ትግለጽ ተሎ ባሕሪ ጎያል ቅድሚት ኸይዳ ኢሉና ባሕሪ ሃደመት ዮርዳኖስ ድሕሪቱ ተመለሰ እቶም ኣድባራት ዘለዉ ደግሞ ከምዚ ታኢሉ ለኩም ከም ጣዕዋ ዘለሉ ይዝል እዚ ተኣምር ኣምላኽ እዚ ህያው ዝኾነ ወደይ ዝመረጽኽዎ ዝፈተኽዎ ህያው ዝኾነ ተፈታዊ ልወለኩም ስምዑ ተባሂልና ኢና ምእመና ንሰምዕ ለና ደለበለና እግዚአብሔር እዚ ናይ እግዚአብሔር ኣብ ንግግር እዩ ወደይ ኢሉ خلايخه تفتاونيو سالسايخه اسو كناغر يمول تناغرو سمعو تويل الى العالم زي ودو ببو يغلص ابو بودي يغلص بزحات شرفتي مصلو زتولد زي تيسلطني كل الفلط مسيلم زمص سبات الله بيمندرو مستير سلاسي تردي اي تماري ኢየሱስ ኢለም ክሰብክ ተለውካስ ኢየሱስ ወድመን ምኻኑ ቅድመ ዓለም ወድመን ነይሩ ድሕሪ ዓለም ወድመን እዩ ኸመይ ይልኻለ ምግላጽ እኳ ዘይኻሉ ነጽ ኢሎም ሓንቲ ስም ሒዞም ዓለም ዘደናገሩ ሰባት ኣለዉ ካብ ምድንጋር ልክትድሕኑ ምስጢረ ሥላሴ ብግቡእ ምምሃር ጽቡቕ እዩ ናይ ክርስትና መሰረት በአብ በወልድ በመንፈስ ቅዱስ እዩ በቃ ዘ እዩ ጥምቀትና ብዙ እዩ ሃይማኖትና ብዙ እዩ ህልውናና ብዙ እዩ ክርስቶስ አሚንኩም ተጠመቅኩም ክርስቲያን ዝትበሃሉ ብምልእኩም ደስ ይበልኩም ክርስቶስ ከም ጽቡቕ ክዳን ኮይኑልኩም እዩ ተጠመቅተለው ላፍቶም ሳቶም ዘለው ወላ ቤተ ክርስቲያን ይዝመጽእ ትልጥመቕ ሰብ ክርስቶስ ዮሐንስ ላው ክርስቶስ ኸይዱ ተዝኾን ነይሩ እተን ንግስታት ወይቶም መኳንንቲ ገዛና መጽኢኹም መጠመቁና ሞልዎም ነይሮም ይብል ነገር ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል መጽኡ ማለት ብዙሕ ነገር ደይነብር ኻሊ ልምንታይ ጥምቀት ብማይ ተፈጽሙ ልብልውን እቲ በኻሊ ቦቶም ክባራት ተልኾን ነይሩ التوسنا سوي كره نير امبر نهافتا مات كون نيرو لمالت يلكو لكل حد زغبر ግን ما እዩ ኢየሱስ ክርስቶስ ውን ለሁሉ ሓደ ኮይኑ ዝመጽ አምላኽ ይሞ ለቶም ኻልኦትስ ብስምኻ መጠመቕዎም ነይረ ለአኻኸ ታይለ ይኸጠምቀካ ሰምዕረ እስመ ከመዝ ተድላለነ ወይደልወነ ንፈጽም ኩሎ ጽድቀ እዚ ቃል እዚ ጎይታና አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ተናገረው ቃሉ ንግግሩ ተናገሮ ለዚ ምስጢረ ሥላሴ ተገለጸሉ ካብ ነቢያት መወዳእታ ነብይ ዝኾነ ልዕሊ ኩሎም ነቢያት ኣብ መወዳእታ ምስቱ ነቢያት ተነበይሉ ፍጻሜ ዝተረኸበ መጥምቀ መለኮት ቅዱስ ዮሐንስ እዩ ቅዱስ ዮሐንስ ኩልና ከምል ነስተውዕሎ ናይዝ ምድር እዚ አዋጅ ዝነገረ መንገድ እግዚአብሔር ክጽረግ መንገድ እግዚአብሔር ክስተኻኸል ፍጥረት ዘበለ ሁሉ ናይ እግዚአብሔር ክኾን እቲ ዝነበሮ ስጋዊ ሐሳብ ገዲፉ ለእግዚአብሔር ልምቹ ክኾን አዋጅ ዝነገረ ነብይ እዩ እዚ ለወለል ምኽንያት ኢየሱስ ክርስቶስ ካብ ገሊላ ላብ ዮርዳኖስ ማለት ላብ ዮሐንስ ኸይዱ ክጥመቕ አጥምቀኒ ትብለተሎ ويوحنس السابيو انزيبل انا افقد امهابيك طمق ويتا لعل زخن خا املاخ انا مدراوي سخا سماياوي انا تحوت سخا لعل انا فطور سخا فطاري مغير يمول اخا زطمق خمغير يمول اخا لعل خادي مخم خان دي يمسلي يلو ابيو مالت كطمقو فقادنيا يخونه እዚ ትሕትና እዚ ከምዚ ዝበለ ጸጋ በረከት ዮሐንስ አባዕሉ ለንሪኦ ብዙሕ ጸጋ ኮይኑ ካብዲኡ ውን ነስታወሳተ ኮይና ተስተውዕል ተኮይንኩም በመጽሐፍ ቅዱስ ሰባት አዲኡ ቅድስት ኤልሳቤጥ ውን ከምዚ ዓይነት ቃል ተጠቂማ ነይራ ለድንግል ማርያም ምንተኑ እሙለ እግዚእ ከመ ትምጽእ ሃበየ ኢላ አቲ ቅድስት ስኺ አነ መንየ ስኽላዋይ ክትመጽ ስኽላዋይ ክትጓዓዚ ተትሕትና ካብ መሰረቱ ኣብ ድንግል ማርያም بسقال تولى صقيتا تجلسه أبعلون ترى يوحنس كريستوس لا يوحنس يخيرو دنقل مريم ون لا إلسابيت يا خيرا إلسابيت ون دنقز إلى أتو نايت هدو قيتا أدو قيتا لا واحد مصدو يجبكي أنا منيه
سخبل مساخس هيوتي كله تحقيسو أوش تيزلو هسان وانت سراسيرو إلى كو ياز مسكرت ممنا نستي نحنا أزننا لزم مسكرنا زي وقعنا بس إحنا مملاس تيخونس تاي حيزة مملاس مملاس مسل كويم بمنفس ندحر زي تردي خايو بعال ناي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝደረቀ ዘስተኻኽል ኩርኳሕ ዝኾነ ዘስተኻኽል ነገራት ሁሉ ዘማቻቹ ሕያው አምላኽ ልዑል ኾን ልብ ትግነት አለዩ ሞ ኤልሳቤጥ ውን ኸም ኢላያ ናዱ እዩ ደጊሙ ቅዱስ ዮሐንስ ውን ጎይታ ስኻ ኣነ ላባኻ ዳኣ ክመጽእ እምበር ግበአኒ ስኻ ዲኻ ኢልዎ እዩ ወዮሐንስ ኣበዮ ነገር ግን ኢየሱስ ክርስቶስ እዚ ቃል እዚ ምስ ነገሮ ህድግ ምዕረሰ እስመ ከመዝ ተድላለነ ወይደልወነ ንፈጽም ኩሎ ጽድቀ ሕደግ እሽበል ፈቃዱ ኸም እዩ ስርዓቱ ኸም እዩ እቲ ካብ ሰማይ ምውራድ ትልዓበየ ኾይኑስ ካብ ገሊላ ላበ ዮርዳኖስ ላባኻ ምምጻእ እውን ግቡእ እዩ ጽድቂ ክንፍጽም እዩ ዝግበአና ኢሉ እቲ ጎይታ ኣነጋገሩ ብጣዕሚ ዘገርም ግን ጽድቂ ክፍጽም እየ እኳ ይበለ የስተውዕል እሞ ትበረከት ልትፍጡር ኣካፊልዎ ኢለሎ ቃል ይደልወኒ ኣይበለ እንታይ ዳ ኢሉ ይደልወነ ዮሐንስ ሓዊሱ ማለት እዩ ምስተውዓል ቃላት ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ከመይ ማለት እዩ እስኻ መጥምቀ መለኮት ላተባሃልኻ ትንገር ኢኻ ኣቐዲሙ እውን ልዚ ቃል እዚ ካብቶም ኣዋጅ ክነግሩ ዝግብኦም ናይ ዝበዓል እዚ ልምግላጽ ዝተዓደልኻ ምስጢረ ስላሴ ክግለጽ ዝተፈቐደልኻ እስኻ ኢኻ ስለዚ ትናትኻ ብጽሒቲ ትናተይ ብጽሒቲ ጽድቂ እዩ እሞ ጽድቂ ክንፍጽም ኢና እዩ ዘሎ ጽድቂ ክንፍጽም ኢና ወይም ጽድቂ ክንፍጽም ኢና ኣነ ኣብ ኣቦይ ልውለኒሆ እዩ ኣነ እውን ትሕቲ ኢለ ልጥመቐኒዮ መንፈስ ቅዱስ እውን እኒሆ እዩ ዝግለጸሉ ሰዓት እዩ እሞ ጽድቂ ክንፍጽም ኢና ኢሉ ብኣካላት ተገሊጽካዮ እውን ከምኡ እዩ ግን ካብ ሓደ ቁፅር ብላዕሊ ወይደልወነ ንፈጽም ኩሎ ጽድቀ ግን እዚ ክንሕዞ ዝግበአና ክቡራን ሊቃውንትን ምእመናንን ዘይተፈጸመ ጽድቂ ነይሩ እቲ ጽድቂ ብመን እዩ ዝፍጸም ኣብዚ ስትነሓዝ ጽድቂ ከምለይ ምፍጻሙ ይረደና ኣሎ ቅድሚኡስ ጽድቂ የለይ ዝተፈጸመ ጽድቂ የለይ እቲ ጽድቂ እዚ ደኣ ብመን እዩ ክፍጸም ተተባሂሉ ብትወዲ እግዚኣብሔር ኣብ ዝኾነ ሕያው ብኢየሱስ ክርስቶስ እዩ ዝፍጸም እስመ ኦሪት በሙሴ ተውህበት ለነ ጸጋሰ ወጽድቅ በኢየሱስ ክርስቶስ ኮነ ለነ ኮይ ዝብል ኦሪት ብሙሴ ተወሂባ ነይራ ኦሪት ሕጉ ደኣ ተዋሃበ እምበር ስርዓቱ ደኣ ተደሓዘ እምበር ጽድቂ ዝበሃል ፍጻሜ ግን ብክርስቶስ እዩ ዝፍጸም ብክርስቶስ እዩ ዝግለጽ ነቢያት ኣብቱ ዘመን ኣብቱ ዘይምቹ ዘመን ኮይኖም ብዙሕ ስለ ጽድቂ ክርስቶስ ምምጻእ መስኪሮም ነይሮም ቃሉ ደኣ ተናገረ እምበር ቃሉ ደኣ ተነበበ እምበር ምፍጻም ግን ብክርስቶስ እዩ ዝፍጸም ጽድቂ ንፍጽም ኢና ኢሉ ከመይ ዝበለ በዓል እዩ ጽድቂ ዝፍጸሞ ጽድቂ ይዓድለና ምእመናን ኢየሱስ ክርስቶስ ላብዚ ምድሪ እዚ ክግለጽ ተሎ እተን ሕና ስኢና የነበርና ዓብዪ ጽምዓት እተን ሕና ስኢና የነበርና ኣብ ኢድና ዘየለ ጽድቂ ዝበሃል ነገር የለይ ጽድቂ ግን ካብ ላዕሊ ተልኢኹ ዝመፀ ብክርስቶስ እዩ እቲ ሕያው ኣምላኽ ክገልጽ ዝመፀ ጽድቂ እዩ እንድሕር ጽድቂ ዘይነበረ ኮይኑ ብምንታይ ንፍለጥ ነይርና ምዃኑ ኣብኡ ተሎ ይረዳእኹም ግልፂ እዩ ብሓጢኣት ንፍለጥ ህዝቢ ማለት እዩ ብውድቀት ዝፍለጥ ህዝቢ ማለት እዩ ብሞት ዝፍለጥ ህዝቢ ማለት እዩ ክርስቶስ ጽድቂ ሒዙ ላብዚ ዓለም እዚ መፅኡ ኢየሱስ ወልደ እግዚአብሔር ዘመልእልተ ኩሉ ምስለ ኣብ ኩሉ ፍጥረት ይሴብሐከ በርአድ ወፍርሃተ መንፈስ ዝብል መጽሓፍ ቅዱስ መጽሓፈ ኪዳን ነስተውዕል ሪኢኹም ኢየሱስ ወልደ እግዚአብሔር ዘመልእልተ ኩሉ ክርስቶስ ወልደ እግዚአብሔር እዩ ልዕሊ ኩሉ እዩ ኣብዚ ናይ ዮርዳኖስ ትርኢ ተለና ግን ትሕቲ ኩሉ ትሕት ኢሉ ጥመቕ ተሎ ኢና ንሪኦ ዘለና ምስ ኣቡኡ ምስ ኣብ ብእሪና ዝምስገን ኣምላኽ ኩሉ ፍጥረት ለመስግነካ እዩ ትበሃል ኣብ ዮርዳኖስ ትሕት ኢሉ ብትሕትና ክገልጽ ንሪኢ ኣለና ማለት እዩ ንሕና ልዕሊ ኩሉ ትምህርትና ክነስተውዕሎ ዝግበአና መብዛሕትና ዘየስተውዕልናዮ ትሑት ምዃን እዩ ትሑት ኣብ ምዃን እዩ በረከት ዘሎ ስለዚ ክርስቶስ ጽድቂ ክንፍጽም ይግበአና እዩ ኢሉ ለዮሐንስ ከም ኢልዎ ማለት እዩ ኣዩን እዩ ጽድቂ ትልፍጸም ጽድቂ ኣዩን እዩ ንብል ተኾይና ሰለስተ ነገራት ክግለጽ ልኽእል እዩ ኣብዚ ጽድቂ ኢሉ ይብል ቃል ሓደ እቲ ቅድም ኢሎም ነቢያት ዝተናገርዎ ቃል ክርስቶስ መሲሕ ክግለጽ ላተባሃለ ለዘመናት ለኣክል ተነገረ ቃል ቃሉ ተነጊሩ እምበር ፍጻሜ ብክርስቶስ ስለ ዝኾነ ናይ ነቢያት ቃል ምፍጻም ይተሓነ ካልኣይ ጽድቂ እውን
أب فنولو كروست عالم እግዚአብሔር አብ ላውዛ ዓለም ዚ خد ተወለድ ኢሉ ዝለኣኾ ተልእኩኡ ጽድቂ ልምግላጽ ነይሩ እተ ምድሪ ዘየለ ጽድቂ እተ ዓለም ልሳኣኖ ጽድቂ ልምግላጽ እዩ ማለት እዩ እሱ ልምግላጽ ማለት እዩ ኻልኣይ እውን ተሳልሳይ ጽድቂ ንፈጽም ማለት ባዕሉቱ ልስራሕለ ትሕትና እዩ ትሕትና እኮ ጽድቂ እያ ምእመናን ዓለም እኮ ኸሲን ዋደለለ ዓባይ ጽድቂ እኮ ትሕትና እኮ እያ ሕደግ ስኻ መጥምቅላ ተባሃልኻ ኣነ እውን ኣምላክ ኣብ ትሕቲ ኣምላክ ኮይነሲ ለኣኻ ክጥምቕ ተለኹ ብኣኻ ክጥምቕ ተለኹ ኣብ መንጎና ዘሎ ትሕትና ፍቕሪ ጽድቂ እሞ ይፈጸም እዩ ጽድቂ እሞ እንታይ ይኹን ይፈጸም ትዝገርም ግን ኣብዚ ቃል ዚ ምንም ዝፍጸም ተሎስ ልተርፍ ነገር ከም ዘየሎ ብኢየሱስ ክርስቶስ ኩሉ ጽድቂ ይፍጸም እምበር እዚኣ ቃርያታል ትበሃል የለይ ይደልወና ንፈጽም ኩሎ ጽድቂ ይብል ሁሉ ይልፍጸም لقر حنتو كايلي بدحر كريستوس زي قريته هايلوس كمل أزقبو أجزيه خمسة يلا تلقبا كله صدق كفتصم يو إلي سؤال كله التبلك على عباي من الأختي زلا بكريستوس كله يلفتصم زي قدي لوز بهالنجار يهلي كله يو سلزي زي مسؤول يو يوحنس شعوتايلو الشي إلو أتأمقوا تطمقت لهم تخلهم تريوا منفسون هذا حد جزيون بأكل زرينا تحتي للتطمقت لنا نريو تلعل زخنا قيتا أبي يردانس من ورث أوت لا يردانس يا وريدا سوهات جزيابي هر تسمايوي أبي يردانس يتجلسون مستيرس الله شيء أبي يردانس يتجلسون شعو يسوع كريستوس تطمقت له التجلسون نجارات نيوم قيتا يسوع كريستوس تطمقت له مالك تحدا خم تقدم يلهم تطعم زي ما سمعنا زنورو تا بحري تاستطمق الله بحري أقول تجلس أمرني باهرني رئيت وقويت ويرانسني جبع دهريه تا بحري تملكوت تطمقت له ويتا تطمقت له لقدميت قويت يزول تفلطيهم تأمر أملاخ مبر فريها جزاهر لمن يتناجر ولدك سباتيو قد مخلصي جزاهر مفرحية توهايل بس تفعل عليه صحف ببولي بهادس لذلك سبات جزاهر كفرح تعزيزيو بتأمر أملاخ جن بحرون تفرح له بحرون خفال فرحنا جزاهر فرحي جليس أيام ماتي قويتات جلست له بحري قويها القدميت خيدا إلنا بحري هدمت يوردانس الدحريت تملسه توم أدوارات زلوا دقمو خمزي تعيروا لكم خمت عوا زللوا يزل زي تأمر أملاخي إذا خبر أملاخ زجلس الله زي ترح يخوني وتتأميكو زي يسوس سويها وصع ماي إلين ويتا يسوع كريستوس مستطمق كافت بحري مسمص وترهو لتو سماي إلو سماي تخفيتو إلو سماي ناز خفتلنا قدسان ممنان يسوع كريستوس ود أملاخي نحنا مدراويان بر سمايوان عين ورنا نحنا موت بر هيوان عين ورنا نحنا مسبل نبرنبر مستلعل زخنا قويتال نراخو العدل عين ورنا أبي يردانس جن كاب سماي زمز أحيا وأملاخ سمعنا يزين فلت صدقي بزي كان حاتيات دمس من مسمعنا ينفلتي خم وكل وتهلينا أنا تل حلف الزمن بزي كحاتيات بزي كموت خلت جزي موت بسجاي بنفسي صدق اللي بحال لنا جاجرنا أكالين وري خم تستناجر خوات منويات وأنت تناجروا لحوار خوني ينجرمبر خين ينجر أين وري نجر جنت صدق فتسي مزمز استجلس أبي يردانس قوي تاجن صدق أسمعنا أيمو እግዚአብሔር አምላክና ክብር ምስጋና ይብዛሐዩ ጽድቅ አስምዕና ጽድቅ ዝባሃል ቃል ለእዝንና መጀመሪያ ዝኾነ ጽድቅ ብዙሓት መምህራን ነይሮም ብዙሓት ነቢያት ነይሮም ወደ አምላክ ኮይኑ መምህር ዝመፀ ግን ኣይነበረይ በቃ በኽሪ መጀመሪያ ካብ ላዕሊ ተልኢኹ ዝመፀ መምህር ግን ኣይነበረን ጽድቅ ክመጽእ ኢሉ ተነገረውን ጻድቅ ኮይኑ ንጹሕ ባህሪ ኮይኑ لمسجن أين مري يوردانوس لمجمريا جزية زرخوا التمامر بتعم زجرم نجاريو بتعم زدن نجاريو يهلو سلزي صدق نفسم تواهلو تصدق إيه تحتنا تتمكت تطميعو كريستوس مستطمع جن وناهو ترهو لوتو سماي يقول إنه سماي تخفته لك أنت تقول قوة الله سماي ده خفته خما إيه سماي مخفات مالت خما إيه سماي تخفيته مالت بعلت له
محرت أملاخ تجلس إيمانتي سبات خمت قدسان هواريات كافتم قدسان هواريات قدس باولس تناغروك علل ولا نسى هاجرنا زوست سماي سماوي هاجر خمزلنا تجلس لمدر المصالحهم للخسي بتلا على واي صدق الكترخو منتيو كريستوس لا مدر مرادو بتو سماوي صقال مركبنا ينبر ام مدر كنترفا يخوني بزملص سماوي عالم خمزلنا سماوي هاجر خمزلنا هم تباولس ገለጾ سماي تخفته يقول سماي تخفته لبونا نا يخفتلنا ميمنا لبو لي تخفته سماي كخفته لي يخلي لك قال እግዚአብሔር ህይወቱ ላይ ተስተካከለ ለቱ ሰማያዊ ጸጋ መርካባ ይካለ ስለዚህ ጽድቅ ተፈጽሞ ዮርዳኖስ አሜሃ መጻ እግዚ ኢየሱስ እንገሊላ ውስጥ ዮርዳኖስ በፈለግ ዮርዳኖስ ልክጥማ በለኹም አለምንታይ አብ ዮርዳኖስ ተጠሚቁ ልብልውን ትንቢቱ ከም ስለዝኾነ እዩ አብ ዮርዳኖስ ክጥመቅ እዩ ዮርዳኖስ በነቢያት አቀዲሙ ተነገረ እዩ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ተጠሚቁ መስመጣ ሰማይ ተኸፈተ ኢሉ ወርየ መንፈስ እግዚአብሔር እንዘ ይወርድ በአምሳለ ርግ ወነበረ ድቤሁ ሽዑ ናይ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ማለት እዩ ንጹህ ርግቢ ጻዕዳ ኮይኑ ኣብ ኢየሱስ ክርስቶስ ተቀመጠ ምስክር ለኮ እዩ ኔና ደብሓደ ሰምዕለና ዲና መን ተቀመጠ ጻዕዳ ርግቢ ንጹህ ርግቢ ኢየሱስ ክርስቶስ ኣብ ርእሲ ኢየሱስ ክርስቶስ ተቀመጠ أوزي ثلاثة عينة مسكرنا تلو خم تقدر خزج زجلنا زنبر حاولنا الزمرلنا زنبر ثلاثة هم زبحال بعال بتعامل بزجرم نجر مسكرنا زلوا زبحال زي ثلاثة هم من يبدأ أتم ثلاثة زبحال زلوا تايخ قلة تدلي أبي يوردانوس ننا وعلى زخانة ثلاثة عينة مسكرنا تجلسي تحدنا يمجمريا مجلس قبل على دمنا خوينو تبوا أبو برهانات أبو برهانات እግዚአብሔር ኣብ ልዕል ደመና ኮይኑ ታይዘለ ታይዘፋለጠ ዝንቱ እቱ ወልድ ዘአፈቅር ዘወቱ ሰመርኩ ይብል አፍተነ ደብረ ታወር ግን ወለቱ ስምዕዎ ውን ይብል እዚ ህያው ዝኾነ ወደይ ዝመረጽኽዎ ዝፈተኽዎ ህያው ዝኾነ ተፈታዊ ልወለኩም ስምዑ ተብሂልና ኢና ምእመና ንሰምዕ ለና ደለና እግዚአብሔር እዚ ናይ እግዚአብሔር ኣብ ንግግር እዩ ወደይ ይሉ خلايخه تفتاونيو سالسايخه اسو كناغر يمل تناغرو سمعو تويل الى العالم زي تناغيرو اي غنا يسمع لسمع تخوين لاغزاهر زوارخي تايله ولتو سمعو ازو هياويو ازو وديو ازو تفتاويو ازو العالم دحنات لخنيو سلازي سمعو يلو እግዚአብሔር አብ አቀዲሙ ሰቢخو لودو معناتي ودو ببو يغلص ابو بودي يغلص خمو يقلل مصحف ቅዱስ ግለጽ ተለው ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ላውዛ ዓለም ዚ ዝመጸ ተሰማዒ ጎይታ እይሞ ልዑል ሰማዕ ከዓ ክድሕን እዩ ትፈልጢኹም እንታይ ልብል መጽሐፍ ቅዱስ ዘይአምን በወልድ መልለ ይባ በህይወት ዘለዓለም ኮይ ዝብል ናይ ወልድ ድምጽ ሰሚዑ ለአመነ ኮይ ናይ ወልድ ድምጽ ሰሚዑ ወልድ ናይ ወልድ እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ድምጽ ሰሚዑ ዘአመነ ለዘለዓለም ከሐው እዩ በህይወት ዘለዓለም በህይወት ይዝነብር ሞት ዝባሃል የለይ አወልድ እግዚአብሔር ኢሉ እግዚአብሔር አብ ተገሊጾ ድምጹን አስሚዑ ወልዱን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ምስ ዮሐንስ ይነጋገር ለበአካል ተገሊጾ ረለፍት ባህሪ መንፈስ ቅዱስውን ምስክርነቱ ብርግቢ ንጹህ በአካል ይሉ ለመጽሐፍ ቅዱስ መጽኡ ኣብ ርእሲ ኢየሱስ ክርስቶስ ተቀሚጡ እዚኦም ተምሰለስተ ለገልጸልና ነው ሰለስቲሆም ይለና ነይሩ ዘማሪ بقدس ياريد منفساوي مزمور سلستيهم أحدو أتو دم يلنا هو تخكل بملكوت حدا دم الجرم نجر سلسته يلو مساس مع الناس دم وتايلو أحدو أتو ما أحدو منتو ساتهم ثم سلسته الولنا يوم بملكوت حدا أملاخ يلو أو زي بتعمق استوعب زقبايو بزحات شرفتي مصلوا زتولد زي تيسلطني كل الفلط مسيلم زمط صفات الله بي مندرو مستير سلاسي تردي أي تماري ناي مستير سلاسي قام قاليص يسوع يلم كسبك تلوكاس يسوع ودمن مخانو قدم عالم ودمن نيرو دحر عالم ودمن يغما يل خال مغلاص انكو زي خالو نص يلم حنت سمحيزم عالم زدناغرو سبات الله كام دنغار لك تدحنو مستير سلاسي بغبو ممهار صبغي بغبو مفلات صبغي
ክርስቶስ ካብዞም ሰለስተ አካላት ዚኦም ሓሳቡ ንምግላጽ በስጋ ተገለጸ እምበር በኻሊ መንገድ ግነጽ ኢልኻ ዝግለጽ አይሆነ ወልደ እግዚአብሔር ተውሂል ይግለጽ ካብቶም ሰለስተ አካላት ሓደ አካል ተውሂል ይግለጽ ስለዚ መንፈስ ቅዱስ እውን ሓቂ እዩ እቶቦ እግዚአብሔር አብ ተናገሮ ሓቂ እዩ አነ እውን ምስክር ኣለኹ በማለት ኣብ ርእሲ ኢየሱስ ክርስቶስ ተቀመጠ ይብለ ስለዚ እዚ በዓል እዚ ዝገልጽ አቱም ምእመናን እውን ድዚል ተኣምኑ ኣብዚ ኦርቶዶክሳዊት ቤተክርስቲያን ቅድስቲ ኮይንኹም ብጽንዓት በተስፋ ትነብሩ ምእመናን እውን ተዓደልኹም ኢኹም ኣቦታኹም ተሃሊኹም ከምዚ ዓይነት የለ መሰረት ክርስትና እዚ እዩ ካብዚ ወፃኢ ዝበሃል ክርስትና ስቑኢል መቸም ሰብ ደስ ይበሎ ለህሊንኡ ሓደሓዲኡ ለሓድነት ጽቡቕ ትመስሎስ ገሊኡ ደሞ ንምፍላይ ሃምቆም ነገር ዝቆፅረኒዮ ስም ኮድ ንምፍላይ ተዘይኮይኑ ክርስትና ሓንቲ እያ መሰረቱ እውን ሓደ እዩ ናይ ክርስትና መሰረት በአብ ብወልድ ብመንፈስ ቅዱስ እዩ በቃ እዚ እዩ ጥምቀትና ብዙ እዩ ሃይማኖትና ብዙ እዩ ህልውናና ብዙ እዩ እዚ እዩ ቃል መጽሐፍ ቅዱስ ዝብል ማለት ወእንዘ ታጠምቅዎሙ ታይዲ እዚ እኮ ይጽቃል በሉ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ክርስትና ተልዕሉ ወይ ክርስቲያን ልክትገብሩ ተለኹም በአብ ብወልድ ብመንፈስ ቅዱስ ሓደ ኢልኹም ብስምዚ አጥምቁ ብዘይካ ስምዚ ክርስትና ልበሃል የለ በማንም ስምዚ እዚ ስምዚ ላይ ጸውዓኻ ክርስትና ተውሂል አይበቀይ እንደም ክርስቶስ በጥንቃቄ ያዝይዝዎ ምናልባት ኻሊ እስም ከይጥቀሙ በማለት ከም መምርሒ እዩ ይልዝዎ ተጥምቁ ተለኹም በአብ ብወልድ ብመንፈስ ቅዱስ ስም ሓደ አምላኽ ብዙኢኹም ተጥምቁ በመለኮት ሓደ በአካል ሰለስተ ዝኾነ እግዚአብሔር አ እንደም ስላሴነቱ ገሊጽናስ በሓደ ንባብል ነንወሉ ቦታ እውን ነው ንባርኮ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ንብሎ ንባርኮ ነመስግኖ ለተበአካል አብ ወወልድ መንፈስ ቅዱስ ተውሂል በመለኮት ሓደ ዝኾነ አምላኽ ነመስግኖ ንባርኮ አንደበትና ገሊጽና ብሩክ ንብሎ ስሙ ንጽውዖ ተባሂሉ ተገሊጹ ስለዚ እዚ ምድሕር ኮይኑ ምእመናን አውዚ ትውልድ ዝያው ዘለና የዘመን ትሕትና ኣለድዩ ኢለ ተጠየቕሁ ታዓይነት መልስ ክረክብ ይኾን ትሕትና ኣለድዩ ትዝዓበየል ትተሓተ ከመይ ይብል ትልናኣሰ ኸል ትልዓበየ ከመይ ይብል ኣብ ዮሐንስ ኣብ ክርስቶስ ኢለሎ ንግግር ከመይ ይማርከካ ከመይ ህይወትካ ብጣዕሚ ይሰብከካ ብተግባር ትሑት ፈቂድካ ትሑት ምዃን ሰብ ገዲድካ ትሕተ ኣለኻ ቅር ክብለካ ይኾን ክስምዐካ ይኾን ባዕልኻ ፈቲኻ ትሑት ምዃን ግን ከመይ ደስ ይብል ከመይ ከይሕጉስ ካብ ውሽጥኻ ስለልመጽእ ካብ ውሽጢ ሓሳብካ ስለልመጸልኻ ትናይ ትሕትና ጸጋ ትሕት ኢልካ ተግንዮ በረከት ስለልትርዳእ ከመይ ዓይነት ይኾን እሱ ባዕሉ ብሩክ እዩ ቀደም እውን ልውስኾ ልቕንሶ የለይ ብና ክርስቶስ ቦታት ንኸተለና ለኣና ልከምህርነታትን ዓብዪ ነገር ንሕና ንመሃረሉ እምበር እሱ ልዑል ህያው ኣምላኽ እዩ ማለተይሲ ካብቲ ትሕትና ዝበሃልስ ልጎድሎ ነይሩ እሞ ክውሰኾ ነገር የለይ ማለተይ ክብል ደልየ ብስሩ ግን ከም ሰብ ትሪኦ ተለና ግን ብትሕትና ትግለጽ ተለኻ ሰብ ኮይኑ እዩ ዘሎ እሞ ሰባት ክንመሃረሉ ግን ትሕትና መይርና ኢየሱስ ክርስቶስ እቲ ብመለኮታዊ ዘመኑ ዝነበረ ነገር ተምህረና እውን ይርደአና ይረቀና እዩ ትልአና ግልጽ ልገበረልና ግን ሰብ ኮይኑ ከማና ልድህሰስ ልግሰስ ኣስተርአየ ዘእያስ ተርኢ ትለይ ይርአ ነበረ ትለይ ድህሰስ ነበረ ላውዚ ዓለም እዚ ብግልጽ መጽኡ ምስተናገረ ግን ብሓቂ መሂርና እዩ ብዙሓት ሰባት ተጠቂሞም ልዮ ንሕና ልክንፈልጥሲ ሃማና ሰብ ኮይኑ ናትና ሕማም እውን ተረዲኡልና ኣድሒኑና ማለት እዩ ስለዚ ጥምቀት ማለት ደኣ ከመይ እዩ ትንብል ተለና ምጥማቕ ማለት እንታይ ማለት እዩ ውሉድ ኣምላኽ ምዃን ማለት እዩ ክሻዕ ኣብ ዮርዳኖስ ዝግለጽ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብስጋ ጥራሕ ንፍለጥ ውልደናስ ብስጋ እዩ ነይሩ ትፈልጡ ዲኹም ብስጋ ስጋ ደሞ እንታይ ተባሂሉ ተጽሒፍ መጽሓፍ ቅዱስ እስመ ኩሉ ዘተወልደ እምስጋ ስጋ ውእቱ ተባሂሉ ካብ ስጋ ዝተወለደ ኩሉ ሻዕ ስጋ እዩ ሓሳቡ ስጋ እዩ ምድራዊ እዩ ካብኡ ወፃኢ ምንም ሓሳብ እዩ ካብ መንፈስ ቅዱስ ዝተወለደ ግን መንፈሳዊ እዩ ተባሂሉ ካብ መንፈስ ቅዱስ ዝተወለደ ግን ሰማያዊ ልደት እዩ ዝረክብ ዘሎ ማለት እዩ ርስቲ መንግስተ ሰማያት ይረክብሎ ማለት እዩ ክርስቲያን ውሉድ ምእመናን ውሉድ ክርስቶስ ኢና ክንብል ተለና እቶም መዘምራን ደስ ክብሉ ይዝምር ነይሩ ዓንተ ወነስተውዕለደ ነይርና ኩሉ ትል ዝመር ኣብኡ ኢሉ ዝመር ወለደነ ዳግመ ካበይ ወለደነ ዳግመ ኢሎም ካበይ እማይ ወእም መንፈስ ቅዱስ ክወልደና ዳግም ልደት ማለት እዩ እቲ ብስጋ ዝነበረ ቀዳማይ ልደትና መድሓኒት የውሊ ሞት የምፅኡ እቱ ብክርስቶስ ተወለድናዮ ዳግም ተወለድናዮ ግን ብማይ ብመንፈስ ቅዱስ እዩ ዮሐንስ እውን ከምኡ ኢሉ ይመስኪሩ ኣነ ብማይ ኸጥምቐኩም እዚኣ እያ ስልጣነይ ብማይ እየ ኸጥምቐኩም መፅየ
أو قد تقاهم دو ويل زل حيال خنا كور أملاك جن بحوي بمنفس قدوسي كتأمقكم يو إليز مسكركم يا خم دم أنا بتصحيت الفلت نبي ممهر حق أنيا ممهر خلت إلري تسكول زجباي تبدحريون يا حيال أملاخي للرأي نبي ممهر يوحنس نكا تاكولا زجبا أنا تلاقو أواجنا قارئية من دا أيها دا يولوا أنا يوم لنا كفت ما ترشة نبي ديها من يخاي خلق إلياس ديها يخلق كهدا وي أمنة كهدا زي قالوا بخالي ردوا ما اللي تقالي أيهون خويل مالي يو كهدا اللي النواو خالي سل الغنى مات ها نايك على تنك غير اللي لتقال السوس أيهون خويل كويل خم إيل جالس أوه صحافي من دا أيها إلهم مجرى شمس طيقوا لتهم للا أخونا لكن طيقوا ملس لكن هو مسي من يجيلنا لكن ملس من يهاي بلولو تايل ولا السم أنا أواجنا قار إلو أقدموا نبي إسحاق فمستناقروا قال أوادي زي سبك بكلام أفت برخا أيوردانوس أفت كهوي كله كسبخ استلا أكون أما እግዚአብሔር ሰብ ينبر أنس كريستوسوس أيخون خوي إلو أبو زحبو تايل طيق يوحنس كريستوس يخلا تبعنا أو لوكاس وانجيل ون خمولو كريستوس ريخا يقولوا وبنغاغرو بمعرغو بكبرو بحقنتوس السو ده يخون تمسيح يقولوا ግን እሱ أيخون خوي يقول ታይዳ አይኻ አረ ተጋጊኹም أنا እንኳን ክርስቶስ ኮንሲ ናይቱ ክርስቶስ ጫማ ትሕቲ ለክፈትሕውን ኮ ዘይግበእ ንሰብ ኮ ይሉ ገሊጹ ኣይኾን ኺ ኣይ ሓቅም ጽባው ናይ ለውን የጨርባር ሰብ ተትሪዎ ክርስቶስ ኢኻ ተትውለ ጸጎ ይኽብለ ሓጎስ ይኽብለ ዋላ ክሻዕል ተወሰነ 6 ወርሕ ይኹን 7 ወርሕ ክግልገለላ እዩ ክጥቀመላ እዩ ወ ሓቂ እዩ እየክብል ነው ለሐቀኛ ሰብ ግን ሁሉ ዓቀብ እዩ ለይኾነት ነገር ቅንጣብ ተኾነት እውን ተቀርበካ ይትደሊ ኣይኾን ኺ ይልዎ ኣይኾን ኺ ኸመይ ትወልኒ ناتي الأخو ناتي الأختن إشتيا ناتو جن عبيئيو أتو قديما يزل خص قدما يزنا رأيو ندحر ونزل عالميو إيلو جلسو لا يخون مخانو جلس بجلس تناجرو يهانس بحق ونتناجرو معناتي سلازيزي حق نتوون اللو تحتنا ون اللو نايك زاهر من الأختنيا مخانو ونتناجرو سلازي يفتو تمكات يهانس عبيي تمرتئيو أميرو عبيي تمرتئيو أميرو يسوع كريستوس كابل تمقلاوزي قدوس باولوس نجيرنا أيه إلا تتمكمو بكريستوس ها لبسكم إلى بكريستوس آمينهم تتمقهم كريستيان تبهال بملؤهم دس يبلهم كريستوس خمس خدان خوين لهم يولا استرك زهر مسكنوا مؤمنان إلا تتمكمو بكريستوس سم بكريستوس آمينهم تتمقهم يسوع كريستوس خبركم يو هو يتقدفوا موجسكم يبي القدس باولوس هذه بوتا كبركم يتقدفوا موجس كبري ሃይማኖትና እዩ ሞገስና እግዚአብሔር ይክብርና ስለዚህ ኸም ኢሉ ድሕርዚ ኢሉ ቅዱስ ጳውሎስ አልዎ አረሚ ወአልዎ አጋዚ አልዎ ተባይት ወአልዎ አንስት ስማ አሐዱ እቱ ኩልክሙ በክርስቶስ ሁሉኩም በክርስቶስ ሓደ ኢኹም ድሕር ኸዝ ሓደ ባርያ ሓደ ጨዋታ ሓደ ዘይተውሂል ልንዓቕ ፍጥረት የለይ ሁሉ ላብ ክብሪ ተጸውዕ እዩ السخاتم كتكورو إيو تلعل زخانة مالل تكل لنا زقلتنا يسوع كريستوس لا تحتوي مدرز مسأسي كلهم حدا خينهم كتكورو اللي توهي لمدة سيوالهم لكن خبر كريستوس مسيو دحريو خم تقدمي زنهر ببولي كيدان سخانة دا أقلي زرعي سخانة دا أقلي خمزي سخات أليم سخات أيح لبهان يلي يلو حدا صحفون اللي زهر زبارخو أفتو درست الدراسة بتاع مزقرة مستقال أملاح حاول الخليج مستوى قال مانتي أنت أيم صلي سلام لقرية كبس ما أفكر أسه همامي اسكستي هموت ما وزين السيد كرامي يسوع كريستوس ممرب أولس تحنت دا صاريا ممرب أولس زمناي إما نساء ما هي تمسكة إنزا اسمك يسمي ألوا أيهود وألوا أرمي زي أكو يرام تعمل تدست ولا أنت جلال صوت حافظي ودم ليك أو أنت منفس أملاخ زلوا سمخاس هميو سمخاس أوعو كريستيان كخون تخيلو بدحريتي أرمتي تايت البحال نجري اللي ألوا أيهود وألوا أرمي نا يهود النت نجروني اللي خلو بسمخ حدا خين الله أيولا خلو بسمخاتنا تخا ما هيتم تهاتيم والله تمكات ما هتمي بقى بول منفس قدس تهاتم كريستياني بحال السب كريستوس آمين التتم قيم سلازي زي ما خنطق على اللي خلنا جن كورهن ميمنان لمو يزبع على زي كنا خبر زلنا يسوع كريستوس قدمو زي سلال جورلنا أيو زبع على زي نا يسوع كريستوس مسوعته أيو يسوع كريستوس بعلل تجلس الليو
اتمايات يخون تكابي التقدس الليو خلأ يون تتحتنا أبوتاتنا تمكوران أبوتاتنا تطمقت اللو لافتهم ساتهم زلو ولا بيت كريستيان يزمص تلت مقصب كريستوس يوحنس لاو كريستوس خير تزخون نيرو أتن نجستات ويتهم مكاننتي جزانا مسيح ما طمقنا مولوهم نيرهم يبل مگر ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል መጽኡ ማለት ንምንታይውን ማይ በምንታይ ብዙሕ ነገር ደይነብር ኻሊ ንምንታይ ጥምቀት በማይ ተፈጽሙ ልብልውን እነዛሃክሙ በማይ ንጹህ ኣብ ትንቢተ ሕዝቅኤል ተርእይልና ይሓግዙን ኣለኹ ወትነጹህ ምርክስኩም ልብል ቃል ኣሎ ብዙ ንጹህ ማይ ክረጭወኩም እየሞ ካብ ርኩሰትኩም ኩሉ ትጸርዩ ኢኹም ብሎ ትንቢቱ በማይ እዩ ካልኣይውን ማይ ይሰረኩ ለኩሉ ኢሎ ማይ ልበሃል ለሙስኳ ስለላዋት ይሃም ሃገር ኮን ኢልዋ ማይ ካፍቶም ኩሎም ልተሓተ ኣገልግሎቱ ልዓለ ትኾን ተሎ ናይ ብሓቂ ኣገልግሎቱ ግን ትሕት ኮ እዩ ብህይወትነቱ ትሪኦ ተለኻ ህንዲ ማይ ልኾን ክሻዕኸ ዘይርከብ እዩ خالي سبل سرحل تحدي عودل تحدي صويل تحدي هنديت فلتوا لهم ماي سوتي الجودة إل تجودة يسوي ندي نقارن بانيا ده ماي سوتي سل جودة ماي سوتي سل تجودة يلي ماي سقيلو حدث أي لم يبهال تأي ماي سل خلو متشو خيني لموما ماي يكون أي سب إدلي أتو خم تاجي هر لقمت على الله فترتكو يا خينا سويت تستطيع تيتسكر سويت تستطيع حد عينت هس أنت تستطيع إنسان تستطيع أو زود أخل هيوت مبر ماي قد أتى يخوني لمن تاي تمت إنه بجزاهر تماچاچو لخل فترة كونتو هيلو التوهاو هو تأيو لم يبال التوهاو هو تأيو سلازي ماي بمايو تنويتو له بماي تنويتو له خمس لزخنا ندقنا دقمو ماي لخل ركوي لهم ولك أو تختاركم تلو ماي سخل زرخوي أنت بخالي بتم خبارات الخون نيرو التوسنا سوي كرخون نيرو برنا هفتمات خون نيرو المالتي لكوين لخل حدث جبرجن مايو يسوع كريستوس ون لكل حدا خلص خوين زمس عمل خيمه سلازي عاوز بعل تحتنا كهلونا كوري كهلونا بفلاي منع سيدكنا بفلاي دغما بوتاتنا بقى بعل مالت كريستنا ناخلنا حد عينت يا تبصحنا نايز بعل زي ترجمون سلاميو قدمي يسوع كريستوس لاوز عالم زي مرادو قبل اللي علنا هيوتنا ون اما حوراو هيوتنا ون سلامي نبري كريستوس كن سلام حيزو يمصيو أما ولد كريستوس يلبل ما هم يكون زقبا ولد كريستوس يلبل كابن جرو جميرو سلاماوي لتحدث تالجنز لتحدث خفول الناجر حدا نجر للعل زي خنس ست زلعل يوز بعد زي الله لم سنتي ترى هاي لدلي بق على دقف سوي زد الله وز بعد زي نايمان كريستيان زخنة سوي زد الله زي لذي عينت بعد صبغ زخنة بعد اندحر لا ولا يخون ملكة زي خينو كريستيان وني خوني حتى أتنياي خفوي لذو صبغ زخنة مقرق زخنة بعل بزقبوه كي يحلف زقبر أكل تهليو الصوت عنا زي ولي الصوت ودع أملاخ زي خناي الصوت هند بركة مرجم زو الصدي الصوت تجرواين الناس قال سبع خناي الصوت لما إنما يوكلي خمسة عينة ولاد كي يهلونا بدم بكنت نقرأ يزقبنا إذا يتحكي إذا يتسخكلنا ولدنا زي كم هرنا تلوز بعل زي كنا خبرت لنا لزمانات التخابر بعلي لزمانات علم زفلط بعلي علم تفلط تلقن زقن زحجس خميز ولا هيمانة النيوم خميز ولا خبر النيوم خمي دسي ولا خمي باهي ولا لهم عاوزي ليلو ما عدو شجيرهم بزمطو فرنجة يقرأ يزدن قوة بعل نحنا بعلنا زيات ولدنا هم ولا ينور يتخيلنا زي تغكل من قد يخون زيات ولدنا لا فلتنا لا تردنا خون الناس بعل زي بدن بي بتخرة النور أي معنى زير جن عاوزي زلوا بطاتنا عاوزي زلهم من عزيدكنا عاوز لهم صتاي خون لخلهم صبغ زقبوكم تصرح لهم يهم إلى سلاز حزو زلهم وشتاي زيادة لخلهم بركة يعدلهم زقبوكم صريحهم كتفصموا بسلام تجمير بسلام كفصم همتو يسوع كريستوس بتحتنا بصقا غير كل نجر بركة غيره سمايك الشعل خفت تأمر التجلسة لمون تبعل تاريخه تيلاقي حق حيزك خيد مالتي سلازي زي ما بونت بصو أبونا عدما يهالنا صبنا ونيساياس عاوزين دليم خلو كابلني صبي بالعلي زقل قلنا زلو تحت أبويهم زي أون كابي مسياتي لنا تحتنا من يلنا يبعلونا تحتنا كمنيا يسوع كريستوس لعول زخنا زمن قلت كل لنا لقلصنايو تحتي لو زمدر زي مسيو لسرح زقبو كله لسرحه صدق لمهره أرأي زخنا من قد زها سلازي خمسة عينة بوتها تبزا مدر تبنا تلق زيارون كنت قام ولا ويزقبنا بوقع طرح وقاي يولي بقبو تخبرنا يوم بركة نركلوا علنا
لعلنا كوينا بركة نركب المانم كوي هوني ندحر بزقب زي خدنا خوينا خا من البات خم جزء عيلا مرجم كيت مسألنا خن دقة يقبلنا ممنا مرجم كو قصافي مرجم قصافي سلازي يجي يحيزها بتنك يا غير حاز بعال بعاليو لذي للمي حداق يوحنس حداق أنا اللي فقد دخل خايو أقدمون تجلس الخالو زي كتخن التما أشاش خاسوي خا ملكوت خطط مقطرح سخائخا أنا ون بأخا خط مقطرح يو كم مدراوي سخائخا زي እግዚአብሔር فقاد نابوي فقاد ناتي فقاد ناي منفس قدوس هيوتي فقاد يمو الشيال ليلو التبحاله يوحنس ون الشي ويتا كاف فقد خاس أنا خي عقبني لأيمبر لتم خالقتس بسمخا مطمقو ومنيره لا أخا ختاي لأي خطمقكا ليلك قال لك قدوس ياريد قص طعميت اسمك أطمق السخاس بخت ختم خالقت بسمخا إلى طمق يلو لا أخا ختاي لك طمقكا يلما ولدو لبروك كساتي برهان بل يلو تسهلنا هو طبق تفكر أتا ود بروك ود እግዚአብሔር አብ بروك يقرب للي إلخا قدوس ياريد طبق غير القلصله تسهلنا إلخا طمقني يلو تايخ كبل كو إليو غيرم كو يسوي لكو غيرم أتنغاغرو كوسون غيرم كو يحقرهم مخنياتو حقو كو لفطر التولا يفلطن يرو الفطر بسمو يصوا لفطار ግን ታይ ክብል ደይበለ همزيل خاتم مغنيلو خم أفصيمو يمو يوحنس بدحريو تعزيزو تأزازون تبارك الشع خزي مطمق ملكوت زبل قال بچنيا لحدا سب لمانم زيتوهاب ليوحنس ود زكرياس طرحت وهاب يا ክርስቶስ ካፍቶም ምድር ዘለው ነቢያት ናይ መወዳእታ ነቢያት በአካል ዝረኸቦ እሱ ስለዝኾነ ብስሩውን ብትንቢቱውን እሱ ስለዝነበረ እሺ ወይታይም ባይ ከጠምቅ የኸምዚ ለይሊ እሞ ለሙውን ለአና ትሕትኑ ጸጉኡ በረከቱ ይዓድለና አሜን ወስብሐት ለእግዚአብሔር ሰላም መዓልቲ ይዑለና